ݙتے جیڑھا دین مومن دی بھلائی دا درس ݙے، مومن دی بھلائی دا درس ݙیندے۔ اے تساں مومناں دی نشانی تاں ہے، بھلائی واسطے حاضر ہو، تہاکوں کہیں مجبور نہیں کیتا، تہاکوں صرف کانڈھا ݙتا ڳئے، تساں رب رسول دے ذکر اچ حاضر ہو۔ اے مومن دے نال اے بھلائی دا، اے تساں اے نشانی تے علامت پئے ݙسیندے ہو، مومن دے نال محبت پئے کریندے ہو۔ میں کہ او ٻئے مذاہب ہن جیڑھے پٹرول سٹ کے بھا لا ݙیندن۔ اللہ نے عظمت والا دین ݙتے اور ایں دین اچ اتنا وݙا حکم ہے، جتنا وݙا راکع ہے، جتنا وݙا ساجد ہے، جتنا وݙا عبادت گزار ہے، ساری رات مصلے تے کھڑدے، عبادت کریندے، ݙینہہ دا روزہ رکھدے، اگر ہمسایہ بھکھا رہ ڳئے، رب فرمیندے ملائکہ کوں، فرشتیو، ایندے سجدے چاؤ، ایندے منہ تے مارو۔ مولا، سجدہ تیکوں، رکوع تیݙا اور عبادت تیݙی، رب رحیم رحمان تیکوں سݙیندا رہ ڳئے۔ رب دی پاک ذات فرمائے، میں ایندے سجدے کوں ݙیکھاں یا بھکھے ہمسائے کوں ݙیکھاں؟ میں ایندے سجدیاں کوں ݙیکھاں یا بھکھے ہمسائے کوں ݙیکھاں؟ ایندا ہمسایہ بھکھا رہ ڳئے۔ اگر ساری رات اے ستا رہوے ہا، نماز عشاء پڑھ کے اے سم ونڄے ہا، میں رب بخشݨ والا ہاں، میں توں کوئی پچھݨ والا ہے؟ میں توں کوئی پچھݨ والا ہے؟ اگر بھکھے ہمسائے دا خیال کیتس، میݙا ایمان تے عقیدہ ہے، ساری رات سم ڳئے، ہمسائے بھکھے کوں کھاݨا کھویسی۔ اللہ فرمیندے فرشتے کوں، اے میݙے ملائکہ، میݙے بندے نے میݙے بندے واسطے بھلائی کیتی ہے۔ مومن مومن دا خیر خواہ ہوندے، ایویں کرو، اے ساری رات ستا رہ ڳئے، ایندا سمݨ عبادت لکھ ݙیو۔ ایندا سمݨ وی عبادت لکھ ݙیو۔ ہاں، علماء توں سݨدے نسے، منہ تے چٹی ݙاڑھی ہئی، عمر ٻہوں زیادہ ہئی، سݙیندا کھڑا ہئی، یا صنم مددی، یا صنم مددی، یا صنم مددی۔ زبان چوں پھسلی ہے، آہدے یا صمد مدد، یا صمد مددی۔ رب دی پاک ذات الوا پئی، ݙس وے، میݙا بندہ کیا منگدے؟ ملائکہ وت ٻول پن، سوہݨیا، اے تاں کوڑے خداواں کوں سݙیندا کھڑا ہئی، بتیں دا پجاری ہے، بتیں کوں سجدہ کریندے، اے تاں انہاں کوں سݙیندا کھڑا ہئی۔ رب فرمائے، بے شک او کوڑا ہئی، کئی سال سݙیندا رہ ڳئے، کئی عرصہ سݙیندا رہ ڳئے، او جھوٹے نہیں ٻولے، میں سچے کوں سݙیسی، میں وی نہ ٻولاں، ول کوڑے تے سچے چ فرق کیڑھا رہ ڳیا؟ ول جھوٹے تے سچے چ فرق کیڑھا رہ ڳیا؟ اے مرݨ توں بعد جیڑھا کم ہوندے، اے فائدہ ݙیندے۔ قرآن اتنا فائدہ ݙیندے، میں کتابیں دے وچ پڑھے، امام بیہقی رحمت اللہ علیہ ستویں جلد فرمیندن، شعب الایمان، آپ لکھدن، لا زال المسلمون یحتفلون و یقرؤون القرآن۔ آپ فرمیندن، مسلماناں اتے زوال نہیں آ سڳدا۔ ہلو۔ مسلماناں اتے زوال نہیں آ سڳدا۔ اے امام، زوال کیوں نہیں آ سڳدا؟ آپ فرمیندن، مسلمان ہک کم کوں جاری رکھدن، اگر جیندے ہن وت وی قرآن پڑھدن، فوت تھی ڳن وت وی قرآن پڑھویندن، قبراں دے اندر ہن، قرآن پڑھ کے انہاں دی روح کوں پیش کریندن۔ کجھ آہدن جیڑھے مر ڳئے مردود، نہ فاتحہ نہ درود، آہدن عجیب تہاݙا عقیدہ تے مسلک ہے، قبر دے اندر ہے، کئی مݨ مٹی دے تلے ہے، تساں آہدے کیتا قرآن اوکوں فائدہ ݙیسی، پڑھی تلاوت اوکوں فائدہ ݙیسی، پڑھیا درود فائدہ ݙیسی، پڑھیا کلمہ دا ذکر فائدہ ݙیسی، او کئی مݨ مٹی دے تلے ہے، تساں آہدے فائدہ ݙیسی۔ میں کہ ہک نکا جیہاں سوال ہے، اے ݙساؤ قبر چ فرشتے آندن؟ جی مفتی صاحب، فرشتے تو آتے ہیں۔ میں کہ کݙوں آندن؟ کوئی دروازہ کھڑکی؟ آہدن مفتی صاحب، ایہو تاں تہاکوں پتہ کائنی، فرشتے نور ہن۔ میں کہ وت تاں مسئلہ مک ڳئے، جیویں فرشتے نور ہن، رب دا قرآن ہی نور ہے، محمد دا فرمان ہی نور ہے۔ اگر فرشتیاں کوں نور منیندے، قرآن کوں نور منݨا پوسی، نبی دے فرمان کوں نور منݨا پوسی۔ اساں پڑھیا فائدہ، حضرت ابو ہریرہ سئیں روایت کریندن، حضور دے غلام ہن۔ آپ فرمیندن، میں ٻیٹھا، نبی دے صحابہ ہی ٻیٹھن، ہک بندہ لنگھے، اوں سورۃ اخلاص دی تلاوت کیتی ہے۔ نبی سئیں فرمائے، وجبت، وجبت۔ حضرت ابو ہریرہ سئیں الوا پن، فقلت ما وجبت؟ سوہݨیا، کیڑھی شے واجب تھی ڳئی ہے؟ نبی سئیں فرمائے، قال الجنۃ۔ ایندے اتے جنت واجب تھی ڳئی ہے۔ سوہݨیا، کیویں جنت واجب تھی ڳئی ہے؟ نبی سئیں فرمائے، ایں میݙے غلام نے سورۃ اخلاص دی تلاوت کیتی ہے، میں نبی فرمائے جنت واجب ہے۔ ہݨ آپ اندازہ لاؤ، جیڑھا سورۃ اخلاص پڑھے، اوندے اتے تاں جنت واجب تھیندی ہے، جیندے مرݨ توں بعد کئی ختم قرآن دے تھیون۔ سبحان اللہ۔ جیندے مرݨ توں بعد عالم دین دا خطاب ہووے، جیندے مرݨ توں بعد اوندی اولاد ہتھ دعا تے چاوے، ݙساؤ اوندی بخشش تھیسی یا نہ تھیسے؟ اوندی بخشش ضرور تھیسے۔ الحمدللہ، اہل سنت دا عقیدہ ہے، مرݨ توں بعد اے کم اساں آپوں نہیں کریندے، جو رب رسول دا حکم ہے، جو قرآن دا، نبی دے فرمان دا حکم ہے، اساں اوہو حکم پڑھدے ہیں۔ آہدن مفتی صاحب، اے تاں ڳالھ سمجھ آئی، ول تساں قبر تے قرآن پڑھدے وے۔ اے کتھوں حدیث ثابت ہے؟ میں کہ مشکوٰۃ شریف دی حدیث ہے۔ نبی سئیں فرمائے، جے مومن فوت تھی ڳئے، ونڄ کے اوندی قبر دے اتے سورۃ البقرہ دا پہلا رکوع سراندی والے پاسوں اور پیراں والے پاسوں کھڑ کے سورۃ البقرہ دا ݙوجھا رکوع پڑھسو، اللہ مرݨ والے دی بخشش فرما ݙیسی۔ اساں قبراں تے ونڄ کے قرآن پڑھدے ہیں، نبی دے فرمان توں ثابت ہے۔ آہدن ول تساں سالانہ دی برسی کریندے ہو، کیا نبی دے فرمان کول ثابت ہے؟ میں کہ جیا ہے۔ حضرت انس سئیں روایت کریندن، اے او نبی سئیں دا غلام ہے، جئیں 10 سال نعلین مصطفیٰ اپݨے سر تے رکھے۔ 10 سال نعلین مصطفیٰ اپݨے سر تے رکھن، اے او نبی دا غلام ہے۔ میں کہ جیڑھا 10 سال نعلین مصطفیٰ اپݨے سر تے رکھے، اوندی تاں شان وراء الورا ہے، تے جیڑھا نبی دے رلے ستا پئے۔ حضور، میں مضمون والے پاسے آ ڳیا۔ اے مہینہ جمادی الثانی دا ہے۔ ساݙا عقیدہ تے مسلک کوئی اندھا، لنگڑا، لولھا عقیدہ نہیں۔ میں اوں مسلک تے عقیدے دا ذمہ وار شخص ہاں۔ اساں نبی دے صحابہ دے نال ایویں پیار کریندے ہیں جیویں حسنین دے نانے فرمائے، اور نبی دی آل دی نوکری ایویں کریندے ہیں جیویں نبیاں دے سلطان ݙسائے۔ سݨاواں تہاکوں نبی دے یار دا کتنا مقام۔ سبحان اللہ۔ بے شک۔ او نبی دا یار ہے جیڑھا نبی سئیں دے رلے ستا پئے۔ ہک حدیث پاک سماعت فرماؤ، حضرت عبداللہ ابن عمر سئیں ویندے پئے۔ حضور، حدیث تہاݙے واسطے۔ حضرت عبداللہ ابن عمر سئیں ویندے پئے، رستے دے اندر ہک چٹی ݙاڑھی والا بابا ملے۔ آپ نے اپݨی دستار لہائی ہے، بابے دے سر تے رکھی ہے، بابے والی دستار آپ پاتی نے، آپ نے اپݨا لباس قیمتی بابے کوں پوائے، بابے والا پراݨا لباس آپ پاتے نے، آپ نے اوں بابے کوں پیسے ݙتے، ولا سواری پیش کیتی ہے۔ غلام ہتھ ٻدھ کے عرض کیتے، سوہݨیا، تساں اپݨا لباس ݙتے، پیسے ݙتے، سواری ݙتی ہے، دستار کوئی کہیں کوں نہیں ݙیندا، تساں دستار ݙتی ہے، ایندی وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، تہاکوں نہیں پتہ، اے میݙے پیو دا یار ہے۔ اے میݙے بابے دا یار ہے۔ نبی سئیں فرمائے، جیڑھا اپݨے پیو دا یاریں دا کرے حیا، قیامت والی ݙیہاڑ اوندے متھے دے وچوں نور ہوسی۔ میں کہ جیڑھا پیو دے یاریں دا کرے حیا، قیامت والی ݙیہاڑ اوندے متھے دے وچوں نور ہوسی۔ جیڑھا محمد دے یاریں دا حیا کرے، جیڑھا نبی دے یاریں دا حیا کرے۔ کون ہن نبی سئیں دے یار؟ جیڑھے صدیق و عمر نبی سئیں دے رلے ستے پئے۔ کون؟ صدیق اکبر۔ سبحان اللہ۔ کون سوہݨا صدیق اکبر؟ ہک ہوندے صادق، ٻیا ہوندے صدیق۔ پڑھے لکھے حضرات نظر ݙیو، ہک ہوندے صادق، ٻیا ہوندے صدیق۔ صادق اوکوں آکھن جیکوں رب دی مخلوق آکھے توں سچا ہے۔ صادق اوکوں آکھن جیڑھا وقوعہ پیش کرے، ݙساوے، او ڳالھ سچی ہوندی ہے۔ صدیق او ہوندے جیکوں رب آکھے توں سچا ہے۔ صادق۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ ڳلی ڳلی، نگر نگر، ابو بکر، ابو بکر۔ ڳلی ڳلی، نگر نگر، ڳلی ڳلی، نگر نگر۔ صادق اوکوں آدھن جیکوں رب دی مخلوق آکھے توں سچا ہے۔ صدیق اوکوں آدھن جیکوں رب آکھے سچا ہے۔ میں ول چا ایں آکھاں، صادق اوکوں آدھن جیڑھی ڳالھ ٻولے سچ، جیڑھی ڳالھ کرے سچ ہووے۔ صدیق اوکوں آدھن ڳالھ اونویں نہ ہووے، واقعہ اونویں نہ ہووے، وقوعہ اونویں نہ ہووے، بات اونویں نہ ہووے، صدیق الاوے چا، رب بݨیندے چا۔ صدیق اوکوں آہدن جو الاوے چا، رب بݨیندے چا۔ ہݨ ݙساواں کیویں بݨیندے چا۔ ہک جنگ توں واپسی ہے، نبی سئیں اپݨے صحابہ دے نال، نبی سئیں واپسی ولن جنگ توں، ہک عورت کھڑی ہے، عرض کریندی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میݙا پتر جنگ دے اندر ڳیا ہئی، اے ݙساؤ، میں غازی دی اماں سݙیجاں یا شہید دی ماں سݙیجاں؟ نبی سئیں فرمائے، پچھوں آندے پئن مولا مرتضیٰ شیر خدا، او تہاکوں ݙسیسن۔ نبی سئیں کہیں حکمت دے تحت، کہیں وجہ کن اے نہیں ݙسایا۔ نبی سئیں لنگھ ڳئے، مولا علی سئیں پئے آندن، عورت کھڑی ہے، عورت سوال کیتے، یا علی، اے ݙسا، میݙا پتر جنگ دے اندر شریک تھیا ہئی، میں غازی دی ماں سݙیجاں یا شہید دی اماں سݙیجاں؟ علی سئیں ݙسائے، اے عورت، نبی سئیں لنگھ ڳئے، انہاں مسئلہ نہیں ݙسیا، ݙسݨا میں وی کائے۔ سوہݨیا، کیویں مسئلہ حل تھیسی؟ مولا علی سئیں فرمائے، پچھوں پئے آندن عثمان غنی، اے مسئلے دا جواب او ݙیسن۔ حضرت عثمان غنی آئے، عورت کھڑی ہے، یا عثمان غنی، امیر المومنین، اے ݙساؤ، میݙا پتر ڳیا ہا جنگ دے اندر، میں غازی دی ماں سݙیجاں یا شہید دی اماں؟ عثمان غنی آکھے، اتنے عظیم ہستیاں لنگھ ڳئے، انہاں نہیں ݙسیا تاں میݙی کیا جرات ہے؟ میں کیا ݙساں، میݙی کیا حیثیت ہے؟ عثمان غنی سئیں آکھے، پچھوں آندے پئن عمر سئیں، اے او عمر ہے، جتھاں ناں عمر دا گھدا ونڄے، شیطان ہوݨی بھڄ ویندے۔ عمر دا ناں آوے، شیطان بھڄ ویندے۔ اے او عمر سئیں ہے، آپ جب خطاب واسطے کھڑے تھیندے ہن، ہک نوجوان اٹھے، یا عمر، موت کوں یاد کر، موت کوں یاد کر۔ عمر سئیں ناراض نہیں تھئے، فرمائے نے، اے نوجوان، جݙاں میں خطاب واسطے اٹھاں، توں میکوں موت یاد ݙیوائی کر، میں تیݙی تنخواہ ݙیساں۔ واہ امیر المومنین، اللہ ایہو جیہا عادل عطا فرماوے، آمین تاں آکھو چا۔ عمر سئیں کھڑے تھیوے نا، نوجوان آہدا، عمر سئیں موت کوں یاد کرو، موت کوں یاد کرو۔ ہک ایسا وقت آئے، عمر سئیں خطاب واسطے کھڑے تھئے، نوجوان اٹھے، یا عمر، موت کوں یاد کر۔ آپ نے جلال اچ ہن، فرمائے، نوجوانا، ٻہہ ونڄ، موت میکوں ہݨ آپے یاد آ ڳئی ہے۔ سوہݨا، کیویں یاد آ ڳئی ہے؟ فرمائے سی، ٻہہ ونڄ، موت یاد آ ڳئی ہے۔ سوہݨا، ناراض تھی ڳئے ہو؟ ناراض نہیں تھیا۔ فرمائے نے، ایندا حساب کتاب بݨاؤ، ایندی تنخواہ ݙیندے ہیں۔ اڄ کول بعد موت میکوں یاد آپے آ ڳئی ہے۔ سوہݨا، ݙساؤ تاں سہی۔ عمر سئیں جیڑھا جواب ݙتے، لکھݨ والا ہے، لکھسو، سݨسو، ایمان تازہ تھیسی۔ فرمائے نے، ہݨ میݙی ݙاڑھی اچ چٹا وال آ ڳئے، اے چٹا وال او ہے، اللہ دی رحمت ہی حیا کریندی ہے۔ میکوں ہݨ موت یاد آ ڳئی ہے، میں کہ ہݨ تاں ݙاڑھی ساری چٹی تھی ڳئی ہے، نماز دے نیڑے توں نہیں ڳیا، ݙاڑھی ساری چٹی تھی ڳئی ہے، شراب پیوݨ تیں بند نہیں کیتی، ݙاڑھی ساری چٹی تھی ڳئی ہے، دھیاں دا حق کھادی ویندیں، مر ویسیں۔ منبر رسول تے ٻیٹھاں، اگر تیں دھی دا حق کھادا، مر ویسیں، قبر کوں بھا لڳسی آ، چاہنا ہے قبر محفوظ ہووے، کیڑے مکوڑے نہ کھاون، ول دھیاں دا حق ݙتا کر۔ دھی دا مال نہ کھادا کر اور پتر دے نال محبت کیتی کر۔ عمر سئیں فرمائے، موت آپے یاد آ ڳئی ہے۔ عورت کھڑی ہے، یا عمر، اے ݙساؤ، میں شہید دی اماں سݙیجاں یا غازی دی ماں؟ عمر سئیں ݙٹھے، آکھیسی، اتنے عظیم ہستیاں لنگھ ڳئے، میݙی کیا حیثیت تے جرات ہے؟ پچھوں آندے پئن صدیق اکبر، تیکوں صدیق اکبر ݙسیسن۔ صدیق اکبر ݙسیسن۔ صدیق اکبر آ ڳئے، عورت کھڑی ہے، سوہݨا، سوال اے ݙسو، غازی دی اماں یا شہید دی ماں سݙیجاں؟ صدیق اکبر پچھاں ݙٹھے، ݙٹھے نے ٻیا کوئی صحابی نہیں، میݙے بعد کوئی نہیں۔ ݙیکھ کے فرمائے نے،